سائين منهنجا شعر نئون آباد جي پٽن کان ڀاء ڪاشف علي سومرو جو انتخاب آهي ساجد علي مهر جو هي خط. هي خط منهنجي ان محبوب ماڻهوء جي لاء جنهن جي اچڻ جي آس اڄ به منهنجي من اڱڻ تي اهو چئي ساريندي آهي ته. اسان وٽ ته صرف تنهنجون يادون آهن. ها پرين زندگي انهن کي مبارڪ جن وٽ محبوب سائين تون پاڻ آهين. اڄ به جڏهن ڳوٺ جي منظرن ۾ شام جا پاڇا لڙندا آهن ۽ هر ڪو پنهنجي روزي کي خدا جي جلاليت اتم اعليٰ ۽ بي پرواهي جي ڪبوتر کي ڪجهه شڪراني جا داڻا چڳائي پنهنجي پيٽ ڀريندا آهن ته منهنجو من به افطاري مهل پنهنجي مالڪ حقيقيء کان اهو گهري وٺندو آهي. ها منهنجو من به افطاري مهل پنهنجي مالڪ حقيقيء کان اهو گهري وٺندو آهي ته اي منهنجا مالڪ يا رزاق! اسان کي به پنهنجي ان وڇڙيل محبوب سان ملاء، جنهن جون يادون من آڪاش جي بلندين تي ڀٽڪن ٿيون. اڄ به تنهنجي وڇڙڻ جا ورلاپ ۽ سڏڪن جي پڙاڏن کي ياد ڪندي ڪيل روح رياڻ، اهي ماضي ٿي ويل پنهنجائپ جون ڳالهيون. هڪ ٻئي کي حاصل ڪرڻ جي تڙپ، محبوب ۽ عاشق جا نخرا، گلابن جهڙيون اميدون، جن ۾ مورن جا ٽهڪ، ڊيل جي رقص، هرڻن جا ڇال، ڪويل سميت سمورن پکين جي ڪوڪ ۽ امرت ڀريل گونج ۾ سردي جهڙي ويس ۽ پوپٽن جي رنگن جهڙي پنهنجي انهن فلاسافي. ۽ نماڻن نظرن کي سوريندو آهيان، سرد هوائون ۽ کينچليون پاڻ کي ته اها ڪل نه هئي ته اکين مان ڪيئي مايوسي. ۽ اداسيء جا ڳوڙها اميدن جي بندن کي ٽوڙي الوداعي گيت جهونگاريندي ائين هليا ويندا آهن ۽ وري ڪڏهن به پاڻ انهي مجذوبيت ۽ قلندري ڌمال واري محفل ۾ گول وياڻن جي احساسن ۽ جرڪندڙ ۽ ٽڪرندڙ گلاسن ۽ دکندڙ سگريٽن جي اڳيان وري ڪڏهن به روميء جو رقص ڪري نه سگهياسين. ۽ ڀاء ڪاشف، اها به سڌ نه هئي ته وڇوڙن ۽ جدائي جي وادين ۾ ڏکن، دردن ۽ سڏڪن جو ڪوڪون ڪندڙ ريل گاڏي جا مسافر ٿي وينداسين. ساجد جنهن جي ڪا به اسٽيشن نه آهي هوندي. اڄ به جڏهن ڪنهن جي کي دل جون مرادون ماڻڻ لاء پروردگار جي بارگاهه ۾ ٻڪ کڻي ڪجهه گهرندڙ کي ڏسندو آهيان ته خيال چوندا آهن ته اي غفور رحيم رب انهن جي آرزن ۽ اميدن کي اڄ پولارن ۾ غائب نه ڪجان. ها پرين جڏهن سرد هوائون سرد لڳن پٽن تي ڪڪا پن ڇڻي پون جڏهن مند مهڪي پوي اتر جون جيء جهوريندڙ جهونڪن جون قطارون پنهنجي ڳوٺ مٿان وڏ ڦڙي مينهن جيان کڻي اچن جڏهن چؤطرف ڪڻڪن جي ساوڪ ٿئي جڏهن هر پاسي ملهاري ٿئي تڏهن تون ضرور موٽجان. ڇو ته هن هريالي سرهين ڄانڀي جي پيلاڻ واري موسم ۾ اڪيلو گذارڻ ساجدي وس کان ٻاهر آهي. سچ پڇين ته هاڻي ڪاشف آئون ايترو ته اڪيلو ٿي ويو آهيان جو مون کي پنهنجو پاڇو به نظر نٿو اچي. نئون آباد جي اوٽ ۾ ستل ڪچي ننڊ مان اٿندڙ ٻار جيان منهنجو من به روئي روئي ماندو ٿي پيو آهي. مون کي گهڻو ته ماضي ماريو آهي. جيڪو وقت گذري ويو بس پرين. هي آخري التجا آهي ته تون هيل ويندڙ سياري ۾ ضرور اچجان، تون ضرور موٽي اچجان، ساگر، تون ضرور ساجد کي سارجان، مهر سان موٽي ملجان.